حسانيوت وبعض جوانون السؤال بانا إن شاء الله أكون فرس واضح باشد يا معلوم متكنون نس دي چیز بلا توجه بچا شارع مقدس چیش انگان یری فرس اگر انجام تنگ مرتمین اگر خون سد نکتوک یا دی چیز پیرا واجب این مد پا ممکنین یا دنا چیز پا دنا فعل پا یری فرس حرام چاوت پا یا مکروه چاوت پا یا مباح یا مستحب چانا دی 5 چیز پا انگان یری امامی نزدیک فقهی اصطلاحات کا تو ان کہ دی 5 چیز پہ الگ الگ چیز جو ڈیفینیشن جو الگ الگ تعریف جو واجب چیز ضربت حرام چیز ضربت مکروه چیز ضربت مباح چیز ضربت مستحب چیز ضربت بعض چیزا جرا انجام دانس پی کا یری کا سزا پہنچا سن بعض چیزا یرس کیوس پی کا یرا ثواب تھپ چازن بعض چیزا یرس انجام تان اسان یرا چان چامت بعض چیزا یرا انجام تان یرا ثواب تھپ چین بعض چیزا جرا انجام متان تو یرا ثواب تھپ چمن لیکن عقابان تھپ چسمن چانا دیرین اتز یرا واضح بیت کی واجب چی ضربات واجب بعض جگہ یرا مثلا یرس اردی توزے مسائل سلنا یا بعض سوشل میڈیا کے فقی مسائل بیان بسیود نگاتو دیانو واجب آنی بسون چازین فرض آنی بسون چازین مثلا نماز ظہر فرض ہے یا روزہ آپ کے اوپر فرض ہے روزہ آپ کے اوپر واجب ہے دو نگاتوں سا معروف یود لیکن روزہ آپ کے اوپر فرض ہے فرض معنی پہنچین ضربنا واجبین گا مسئلہ چن واجب نہ فرض یود ناتوک ینتا اشتباه مسون دو یری فرشتین جو واجبین یری دو انجام دو مرشسین لیکن فرض چیزی نتان دو طول استعمال چیزین که مثلا مثال جواز بده جیسے اندرس چی بجو فرض باز یعنی دو در حقیقت همه لیکن یه فرض باز ممکن این که دی چیز دو پا دو طول یرا فرض استعمال چیزین دی فرض من بلکه واجب گا مسئله چن واجب نه فرض شد نتوک معنا پوچیچیگن شارع مقدس یران دی چیز پو انجام تو اگر انجام اتاق نگاتوک یری کا چیزو عقابیتین یری کا سزاوتین دوسروں واجب تعریف پو اب واجب نہ یمبو یران حرام آن رول چازن بعض چیزا یران دستا حرام اب دی مثلا حرام آن بیسون چاسین ناجائز آن بیسون چاسین اب ناجائز پوچین حرام پوچین آیا معنی چیچیگی نا بے شک حرام نہ ناجائز جس کا معنی چیچین گا مسئلہ چاہیں یرا مثلا گانا ین موت پو کھری فرس چین جو یک امامیہ اسنا عشری کے اعتقاد جکھن شخص فلا و اہل بیت علیہ السلام نا ایمان جکھن فرس گانا ین موت پو ناجائز ان چانا یری فرس حرام زرین یا مثلا یہاں فعل جباریانو شراب تو موت پو ناجائز ان یعنی شراب تو موت پو حرام ان یعنی حرام نہ ناجائز معنی چیچیگین اس کے معنی پوچین جو دنگتا معروف حرام دی حرام پو انجام دانس پی وظیفہ دی حرام انجام دانس پی کا یران دی اجر پوچیو ثواب مید بلکہ یران عقاب یران سزا تبچسین دیر گمنا یران مکروه یون چاسین مکروه دو چیشین کی یرس انجام دانگا تو یران گناه من یری کا سزا فوقچس من مکروهات من ممود مثلا داره چند لالان سے چھتو موت پا چندتے زن زایت پا سپیراتان چیزن زایت پا یا دو زغلا چیو جو مکروهات من ممود یران زناتو دی مکروهات درن انجام چنگا تو یران دی عذاب مت دی عقاب مت لیکن جیسے نماز سے بعض مکروهات ہوں جن دی مکروهات انجام تو نماز سے ثواب کو کم چچا جیسے روزے حالات یعنی یران مکروهات کا تو چاسین دون انجام تو روزے ثواب کو کم چچا یعنی ہر عبادت یعنی یران مکروهات کا تو چاسین دی مکروهات انجام تو یعنی چیزن ثواب کو کم چچاسین لیکن دولا سزا عقاب متخانین لیکن بعض روایت نوشته این که مکروهات بارها انسان اس من انجام تان دون تو دی زیادہ انجام تان سی وجہ سے کا گناہ سقپا تونچس انزره کی دعا یعنی گناه دنچس انزره بارها انسان یعنی تکرار بک
دوسون مکروی تعریف پو مباح چین در بنا یارس انجام تو یا متون یاری مرزین ده مثلا یارس سواق چیزن یوت ساق در به یارس چاهه نیال زر چاهه لانس زر چاهه یار تیبلی کا دوکس زر یا دو یارا مباح یارس چی بنا یان دو لچان یارا شهر مقدس است یارا زر چشمه یارس لانس تیبلی کا ساق زر یار نیال مازر لانس زر کتاب بلاقپن کرو زر نیاسی کا جخص دو یارا شهر مقدس زر چشمه دو یارس مباح یارس گاتو لنا یاری اختیار دو لنا ثواب میں نہ دو یارا عذاب میں چاند دو سزا عقاب متکنین مستحب در مستحب ده اکثر جوان اشتباه بین مسئلہ ہرچن مستحب بسومن لیکن غتی اور پہ زیادہ استعمال چن سنت ہوا دین دی مسئلہ مستحب انزس تو چیزس مستحب پو چانا تعجب میشه چا دنا مستحب پو سنت این دنا سنت پو مستحب مستحب ڈیفینیشن پوچی انزر بنا یارس چی باچی انزر بنا دی چیز پر مستحب انزر تو دو یار انجام مل لکھون نکاتوک یاری فرس ثواب تبچین لیکن مل لمکھون زدنا تو یاران چان عقاب عذاب یاری که خدا سزا تنچس من چند دی 5 اصطلاحات پینده ایتو بچا واجب فرض سانزش چازین حرام ناجایز سانزر بین یا مکروین یا دون مباحین یا مباح لجایز سانزر بین یا دون مستحبه سنت سانزر بین چند دی اصطلاح پوید بچا تاکہ گا مسئلہ چنوک دی 5 علاوه یان چیش تون جسمن دی 5 چیز پیرس تاسپا سے واجب یت کھان پیرا واجب تا چا حرام ان کھان پوزوش چا مکروه ان کھان پو متامت انجام متامت بھی کوشش بچا یا مباح پو یری فرض اختیار سو مستحب پو یری انجام تا ثواب تبچا سو من نیرا عذاب تبچس من انشاءاللہ دی فقهی اصلاحات پر یان سوکھا سوال یدنتو انشاءاللہ سوال بچا والسلام علیکم ورحمة الله وبركاته.